соат ба вақти Прага 3 ва ин барномаи таҳлилӣ ва хабарии ахбори озодӣ аст. Салом бинандаҳои азиз. Дар чанд дақиқаи дигар атрофи мавзӯъҳои зерин суҳбат мекунем. ё сабти ном дар комиссарияти ҳарбӣ ё ихроҷ ба ватан. Дар минтақаҳои Русия аблава ё рейдҳо барои боздошти муҳоҷирон идома дорад. ҳафтаҳои ахир дар бозорҳои Тоҷикистон нархи ангур то 10 маротиба боло рафтааст. Сабаб чӣ аст? имсол як зиёда аз 90% боғои мо, ангурзораи мо талофат ёфтанд. соҳибкори сарватманд дар Миср даргузашт, вале писараш ташаббуси наҷиби ӯро идома медиҳад. تصمیم گرفتیم که یتیمان و مردم کم بزاعت را در این منزل تابستانمان به پول پذیرایی نماییم. رید ё тафтишу боздошти муҳоҷирон дар минтақаҳои Русия идома дорад. дар як рӯзи ахир пулис дар ошхона ва нуқтаҳои ҷамъшавии муҳоҷирон дар минтақаҳои Сургут ва Тула амалиёт гузаронд. ба навиштаи расонаҳои маҳаллӣ дар Сургут дар ҷараёни чунин рейдҳо онҳоеро ҷустуҷӯ доранд, ки ба наздикӣ шиносномаи русӣ гирифтаанд. як рӯз қабл аз ин дар як сохтмоне дар Тула 70 муҳоҷирро боздошт карда барои тафтиш ба шуъбаи пулис бурданд. дар зимн дар ҷумҳурии Татористони Русия ҳам муҳоҷирон дар чунин вазъ қарор доранд. мирзонабии холиқзод мавзӯъро идома медиҳад. از آغاز سال روان از جمهوری تاتارستان تقریباً 1000 مهاجر را خارج کردند. بنا به اطلاع خدمات فدرالی سود اجرایچیان این منطقه روسیه، اکثر اخراج شده ها زاده های کشورهای آسیای مرکزی اند. خدمات اطلاع داده است که این افراد قاعده های مهاجرت را ویران کردند و اول به مرکز نگهداری بعداً به کشور خود انتقال داده می شوند. در همین حال برخی از وکیلان دومه دولتی روسیه همان دعوتها را برای جلب مهاجران دارای شهروندی به جنگ اوکراین ادامه می‌دهند. الکسی ژوراویوف وکیل روس در صحبت با برخی از رسانه‌های این کشور از تهیه شدن لایحه قانون خبر داده است که بر اساس آن خدمت در ارتش برای افرادی که تازه صاحب شهروندی شدند حتمی خواهد شد. طبق این تغییرات خارجیان دارای شهروندی روسیه ناوابسته به آنکه در کشور خود از خدمت حربی گذشتند یا نه عهده دارند که در ارتش روسیه هم خدمت کنند. این عهدهداری برای افرادی تا 50 ساله پیش بینی می شود. مقامات روسیه با تشکیل عملیات و ریدها در هفته‌های اخیر به شکار مهاجران شروع کردند که صاحب شناسنامه روسیه اند اما در این کشور خدمت حربی نکردند. گفته می شود هدف جلب آنها به ارتش و جنگ اوکراین است. اکثر قانون و قاعده‌های هم که حالا در روسیه تغییر داده می شود به مهاجران و افرادی دارای شهروندی این کشور ربط می گیرند. برنامه را ادامه می‌دهیم. در یک هفته اخیر نرخی برخی از انواع نیازی اول از جمله آرد و روغن در تاجیکستان باز بالا رفته است. با مشاهده برنامه اوزوقه سازمان ملل متحد نرخ میانه 1 کیلو آرد حالا 5 سومانی است. سبب گفته نشده است. در ضمن ساکنان از کمچین و گران شدن نرخ برخی از نوع‌های میوه میگویند که سالهای قبلی در این موسم به قول ارزانی بودند. هفته‌های اخیر نرخ انگور در بازارها چند برابر بیشتر شده است. گزارش همکاران ما امیر ایسایف و اسکندر فیروز در این باره است. تا 10 برابر قیمت شدن انگور در بازارهای تاجیکستان ما را وادار کرد که در جستجوی سبب به تاگزارهای مشهور غرب کشور سفر کنیم. نخستین نشانه‌های کمی انگور را در راه به سمت شهر ترسونزاده دیدیم. در سر این راه همیشه ده‌ها نوع انگور به فروش می‌رفت. حالا فروشندگان کمند و تنها نوع‌های طایفی و کشمیش به فروش می‌رفت که در کوهدامن پرورش می‌شوند. محمد امین کمالوف رئیس خواجگی دهقانی باغ سامان سبب‌های گران شدن نرخ انگور را به ما چنین شرح داد. انگور از تا 16 گرادوس طاقت میکند ده. اینا بینید که این نه فقط نه 16 اگر 18 20 میشدم انگور ابریز که نشده بود یک خیل تاگی برف دیگر جایده چشمک‌های وای میموندن یک وای میشد لیکن این به حد زیاد شد از 25 گرادوس هم بلند شد برای همین خیل امسال یک زیاده از 90% باغ‌های ما انگورزارای ما تلافات یافتند. از سرمای زمستان گذشته این تاک‌ها خشکیدند اما از پهلوی آنها جوانه‌ها سبز شدند. معمولاً در تاگزارهای کلان تنی نهال‌های انگور را در فصل سرما زیر خاک نمی‌کنند.
алишер сугунов иқтисоддони ангурпарвар мегӯяд ки ҳосили хуби ин ниҳолҳоро танҳо баъд аз 3 сол метавон интизор шуд. як гектар 20-25 тонна ҳосил медод амон вақт. соли оянда амон дарахт агар хунук назада бошад 15-20 ғуша ангур мебанданд. алишер сугунов илова кард ки вазъи тогзорҳои на танҳо дар тоҷикистон ба ин ҳол аст, балки сардиҳои зимистон ба ангурбоғҳои кишварҳои ҳамсоя низ таъсир расонидааст. بخوروبه هم انگور نشدگی برای همون قیمت ما با 15-20 اینجا ارزونه شما با نقص. як мевафурӯши сарироҳӣ мегӯяд ки соли гузашта нархи ангур дар ин маҳал 10 сомонӣ барои 3 килограмм буд. дар назди идораи хоҷагии деҳқонии боғи Сомон дарахтони сӯзанбарг низ аз сардиҳо хушкидаанд. вақте ниҳолҳои сӯзанбарги сибирӣ ба сардиҳо тобовар хушкидаанд, ҳосили хуби ангурро интизор шудан амри муҳол аст. ба иттилои боғдорон чунин вазъият бо ниҳолҳои анору анҷир низ мушоҳида мешавад ва болоравии нархи анор дар назар аст. ҳафтаи аввали таҳсил дар донишгоҳу донишкадаҳои Тоҷикистон идома дорад. Аммо ба онҳое ҳам ки донишҷӯ нашидаанд, имкон дода шуд бахти худро бисанҷанд. Маркази миллии тестии Тоҷикистон имсол бори аввал ба довталабоне ки дар 2 даври аввал ба мактабҳои олӣ роҳ наёфтаанд, шонси 3-юм бора додааст. ба бовари таҳлилгарон сабаб камбуди донишҷӯён дар донишгоҳҳои кишвар ва пур нашудани нақшаи таълимӣ аст. ин дар ҳолест ки ба гуфтаи масъулин солҳои пеш дар донишгоҳҳои кишвар барои як ҷой то 10 нафар рақобат мекарданд. Сарвинози Рӯҳулло ва Нигораи Фазлиддин мавзӯъро таҳқиқ карданд. маркази миллии тестӣ ба довталабони таҳсил шанси 3-юм дод. ҳамакнун онҳое ки дар 2 даври қаблӣ ноком шуданд, ин бор имкон доранд донишҷӯ шаванд. Омина дар даври 3-юми имтиҳонҳо худро сабти ном карда, ихтисосашро ҳам интихоб кардааст. хонавдагӣ аввал розӣ набудам, нав розӣ шидам, ба омадем сипоиде банкирӣ. пул кати меган ройгона уже тамом шудаги, уже ҳама чизои пули мондаги. маркази миллии тестӣ хабар дод ки сабти номи довталабон барои иштирок дар даври 3-юми имтиҳонҳои марказонидашавии дохилшавӣ ба донишгоҳу омӯзишгоҳҳо то 17 сентябр идома мекунад. тавре мушоҳидаи хабарнигорони радиои Озодӣ нишон дод, дар рӯзи аввали эълони сабти ном ба нуқтаҳои бақайдгирӣ теъдоди зиёди довталабон ҷамъ омада буданд. ман берам даврои пешина ба нагузашта буд, чӣ хел буд? даври пешина дам як холаш нарасид гуфтан нагузашта 34 бал гирифт. ҳозир чӣ? ҳозир нака омадем бо ихтисос сар бират кардем, намедам 5-6 ихтисос гирифтам. соли равон нақшаи қабули довталабон ба макотиби олӣ қариб 66 000 нафарро ташкил медиҳад. тибқи иттилои ин марказ аз 2 тақсимоти аввал иҷрои нақшаи қабули донишҷӯён ҳудуди 53% иҷро шудааст ва дар даври 3-юм эҳтимол чунин рақам бештар шавад. коршиносон бар ин назаранд ки яке аз омилҳои аслии иҷро нашудани нақшаи қабули донишҷӯён қонун дар бораи уҳдадориҳои ҳарбӣ ва хидмати ҳарбӣ мебошад. тибқи ин қонун донишҷӯёне ки кафедраҳои ҳарбии донишгоҳро хатм мекунанд низ уҳда доранд 1 сол хидмати ҳарбиро адо кунанд. ҳамун шаҳр диҳа пури даъватшаванда аст, сини соли даъватшаванда ҳисоб надорад дар ҳамун маҳалҳо. ягон рӯзо мебинем ки коркуни комиссарият ҳарбӣ, раиси ҷамоат дар мактаби олӣ, дар кабинети деканатҳо рӯйхата биёрен, талаб мекунад рӯйхатҳоро биёрен ки аз ҳамаи ҷамоати мо ки мехонад, агар МБ дошта бошад талаб мекунад камера хориҷ кинем, мо инро ар мебинем. айни чунин шикоят дар мавриди ҷалби донишҷӯён ба артиш бо шеваҳои мухталифро омӯзгорону
راهبران بعضی از دانشگاه‌ها نیز کردند. اما مسئولین مرکز ملی تستی به این نظر راضی نیستند. به گفته شادینیو سبب‌های اصلی کم شدن داوطلبان این تحصیل در خارجه و مهاجرت مهنتی بوده است. تحلیلگران میگویند کاهش بی‌سابقه داوطلبان تحصیل در مکتب‌های عالی احتمال میتواند تا جای پیامدهای منفی به دنبال داشته باشد، ولی به آن حد نخواهد بود، زیرا در تاجیکستان متخصص زیاد است ولی جای کاری کم. قسم اساسی تمام کننده ها برای در مکتب عالی میرونده برای کسب پیدا کردن. همه میدوند که کسب نداشتگی باشد و به جای کار یافتن 1000 بار دشوارتر. لیکن از دیگه طرف همون بچه هایی که مکتب عالی میرفتن فقط برای آن که در ارتش ملی خدمت نکنند از اونا متخصص درست نمیبراند. گفت در آن که اونا بسیار از دانش مکمل مکتب 10 ساله ندارند. با آنکه هر سال 10,000 نفر دانشگاه و دانشکده‌های تاجیکستان را ختم می‌کنند و صدها تن دیگر در خارجه صاحب دیپلم می‌شوند، کشور هنوز هم در رشته‌های مهم متخصص ندارد. شمار زیادی از ختم کنندگان دانشگاه‌ها جای کار نمی‌یابند و دیپلمشان را در صندوق می‌مانند و راهی روسیه می‌شوند تا آنجا هر کاری که پیش آمد اجرا کنند. برنامه را با موضوعهای بین المللی ادامه می‌دهیم. سال گذشته یک شخصی ثروتمند مصری منزل تابستانه‌اش را که در شهر ساحلی اسکندریه قرار دارد برای استراحت مردم کمبیزاعت باز کرد. چند پیش این شخص وفات کرد ولی پسر او تشبث پدرش را دوام می‌دهد. خبرنگار ریترز از این آسایشگاه مجانی بازدید کرده است. اسکندری خواجه میرزاده گزارش می‌دهد. صدای خوشحالی و شناوری کودکان تمام گوشه‌های این ویلا را در شهر ساحلی اسکندریه مصر فرا گرفته است. سال دوم است که در این منزل پرحشمت برای استراحت مردم کمبیزاعت رایگان و بے پول باز می شود. سعید عادل و اهل عائله‌اش برای مردم کمبیزاعت 50 رخت خواب آماده کرده است. هر فرد می تواند 3 روز مهمانی آنها باشد. فکر قبول مهمانان سال گذشته در یک جمع آمدی عائلویمان پیدا شد. با اشاره به گرانی نرخ استراحت در لب بحر تصمیم گرفتیم که یتیمان و مردم کمبیزاعت را در این منزل تابستانمان به پول پذیرایی نماییم. همین طریق سال گذشته 50 کس را قبول کردیم. پدر سعید عادل که مؤلف این پیشنهاد بود چند ماه پیش درگذشت. فرزندان به یاد پدر این تشبث او را ادامه می‌دهند. من از دوستان خبر یافته با اهل عائله‌مان به اینجا آمدم. ما را به پول خوش پذیرایی کردند. جایمان خیلی خوب است. شناوری میکنیم و هم فوتبال بازی و امکان دیگر مشغولیت‌ها را هم داریم. صمیمانه گویم خیلی تعجب کردم که کسی منزل و حوض شناوریش را برای قبول ما باز کرده است. خدا به آنها برکت دهد. صاحب منزل میگوید در قبول مهمانان هیچ محدودیت نیست، هرچند که نوبت اول به یتیمان و عائله های کمبیزاعت داده می شود. تشبث با کدام گروه خاصی محدود نمی شود. وقتی کس می آید ما نمی دانیم که او کیست و از کجا آمده است. نصرانی است و یا مسلمان. ما فقط از کارت هویتش با سبب‌های امنیتی نسخه می گیریم. الشخص ده ما مش بنعرف اي حاجه غير ان احنا بناخد. عادل می افزاید که بعضی مهمانان برای ثابت نمودن وضع ناگوار مالیشان از نام سازمان‌های غیر دولتی نامه می‌آورند. او باور دارد که شمار بیشتری افرادی دارا کاری از دستشان می‌آمده را برای خوشبخت نمودن دیگران و به ویژه مردم کم درآمد دریغ نخواهند داشت. در ازبکستان افرادی را که دوزنگی یا بسیار همسری را تبلیغ و جانبداری کرده برابر حقوق زن و مرد را قبول ندارند به جوابگری میکشند. قانون در این باره را وکیلان پارلمان ازبکستان قبول کردند. بر اساس آن همچنین برای آنهای هم که آدمان را از روی ملت و نژاد و مذهب جدا میکنند جزا پیش بینی می شود. قانون مذکور آنهایی را هم که فقط با نکاح شرعی اکتفا کرده ازدواج خود را به قید رسمی نمیگیرند جوابگر میکند. بینندگان عزیز 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد. تشکر برای همراهی. خبرهای از این بیشتر را هر لحظه می توانید از سامانه رادیوی آزادی و صفحه های ما در فیسبوک و اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب و ادنا کلاسیکی دریافت نمایید. تا ملاقات نوبتی خود را احتیاط کنید و خدا نگهبان شما.